السلام عليكم ورحمة الله وبركاته. على شانك على شاني، تعال اعلن عند الكتلاني. اليوم موجود عند عطر الجو، الجو جميل وشاعري، وخليني ادخل واحلي ناظري. لا لا لا، مكان فاخر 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 من الاخر. يا الله، شوف شوف الجمال، ايه العظمة دي كلها يا مطبخ يا ابها. ده القسم الثاني، وانا بحبك يا اناني. يا شاء الله، ايش هالجمال، ايش هالدلال. انا ابغى مطبخ خشابي، لا هذا خشب بقده. خليني اراويك هالالوان الجميله حبايبي. لا تفكروا هذه الالوان، شوفوها هذه، لا تفكروا ده خشب، والله المنيوم. شوف المنيوم المنيوم، بس الالوان اللي تبغاها يسووها لك تحت عيونك وعلى الطلب. طبعا المتر هذا اللي تشوفوه الالمنيوم المطبخ بكم؟ ب 2000 ريال، عرض خاص بس ب 1000 ريال. الحق ولا ما تلحق. طبعا شفتوا هذا، طبعا هذا الخشب، شفتوا هذا خشب، شوفوا خشب ما شاء الله تبارك. افتح يا سمسم، شوفوا بورسلان، جمال، رقة، دلال، ما شاء الله. متر المطبخ هذا ب 2500، عرض خاص إلي ب 1500 ريال. أنا أحتاج فرن، نعم في نوعين من الفرن. هذا الفرن هونداي حلو، شفتوه؟ تبغى أي شيء من الأفران، ميكروويف، هذه الشركة موجودة، وفي شركة ثانية، الشركة الإيطالية، شفتوها الإيطالية هذه، ما شاء الله تبارك الله. طبعا هذا الفرن سوبر غاز، شفتوه؟ وطبعا الضمان موجود. طبعا يا جماعة الخير الضمان 10 سنوات، 10 سنوات، 10 years على المطابخ وعلى كل شيء موجود تشوفه قدام عيونك 10 سنوات. عندهم خدمة ما بعد التركيب على الضمان 10 سنوات، يعمل له صيانة وهو المسؤول عنه. يلا الحقوا والله ما تلحقوا، ترى العرض لمدة محدودة. وكل عام وأنتم بخير، تحياتي إليكم يا ورود. الحين خلني اطلع اراويكم الموقع، تعالوا وياي. احنا موجودين شارع القادسية. ها شوف المطابخ، حي المطابخ. وين ساكو؟ خلف ساكو. okay، الحق ولا ما تلحق، ورمضان كريم. الحق على العروض، الحق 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 الحق، لا تروح.